لا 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 guidante حاجة polarisation حاجة أخرى. La polarisation في الفيد تقراي على la polarisation. Le guidante c'est autre chose. شوفي مليح هنايا. Donc on va faire tout ça inchallah. هاوليك le guidante. Donc نرسم لك un guidante. Un guidante. Est-ce que شفتوا déjà خطرة في حياتكم un guidante؟ Les câbles. Les câbles coaxiaux, voilà. Imaginez بلي هذا c'est un câble وينوض لداخل. Donc هنا c'est du cuivre وهذا c'est du cuivre. Bon conducteur. وعندك une onde électromagnétique, qu'est-ce qu'elle fait? Elle tape sur les faces du cuivre, elle tape et revient. نقولوا لها réflexion miroir ou la réflexion totale. C'est-à-dire l'onde هذه لو كان جات اون شون ليبر قال راهي رايحه في هذه الجهه تكمل طريقها في هذه الجهه داكوغ. مي مادام رانا حاطين كوندكتور واش تصرى لها ريفليكسيون توتال تعاود ترجع تصرى لها اونكور اون ريفليكسيون توتال. لوند هذه كيما نقولوا اللي راهي دير هاد لا بروباغاسيون دون سيت ديريكسيون لا elle change de direction. نقولوا باللي elle se propage, elle est guidée. Dans quelle direction elle est guidée? هذه la direction. Elle est guidée. Voilà, guidée dans cette direction. Cette direction. نقول لهم les guidantes. كيما في la parabole par exemple. من البارابول الديمو كان un câble. هذاك le câble هذاك c'est un guidant. C'est-à-dire il guide l'onde من la parabole حتى الديمو. Voyez à peu près. ما تروحش في اي اتجاه تروح من لا بارابول للديمو بوان elle est guidée. Donc هذاك c'est un guidon. بصح la polarisation c'est autre chose. La polarisation c'est même في الفيد نهضروا على la polarisation. La polarisation خاصية من خصائص تاع l'onde électromagnétique. D'accord? Donc maintenant on va en parler. Par exemple, je prends un champ électrique تاع l'exercice هذا اللي هو l'exercice 1 page 183 من الكتاب ديالي. هكا نبداو بحاجه سامبل و بتيت échauffement. بعد les prochaines séances نديرو on va compliquer les choses. Mais je peux poser des questions plus difficiles هنا. Par exemple, je prends le champ هذايا. Voilà. Donc, est-ce que l'enregistrement a commencé? Très très bien. Voilà. Donc, Bismillah ar-Rahman ar-Rahim. Donc, l'exercice 1, on a E1, un champ électrique. مكتوب هكذا cosinus oméga t plus kx. EZ. Alors, déjà, quelle est la nature? Quelle est la... نعم. نعم. Ah, vous voulez voir l'exercice? C'est 183. Ah, oui, la page 183. 183. Voilà. 183. Donc, شوفوا هنا. Attendez la nature de cette onde. Est-ce qu'elle est plane, progressive, régressive, ou la transversale, ou la hagda? Je peux vous poser plein de questions. Voilà. Alors, voilà. Calculer la charge volumique. C'est une question jamais. C'est rare, mais jamais. C'est rare, oui, c'est pour. Mais allez, c'est un truc tout simple. C'est quoi la charge volumique? Divergence de E à la fois epsilon 0. Divergence de E est égale à rho à la epsilon 0. Alors maintenant, la divergence, où est-ce qu'il y a? Dérivée spatiale. d sur dx plus dy plus d sur 2z.
صحيت هذه. راكم داكور معايا؟ نقدروا نقولوا E1 ديريكت X. جي ك او 1. واي مي بون اصبر احسبها هنايا تشوف احسبها ليك. مانيش حاطها بالكومبلكس انا راني حاطها بالريال. واش عندي من كومبوزونت هنايا وحده اللي هي زاد زاد. دونك هذه ما كاش، هذه ما كاش. وكي نديريفي او زاد بالنسبه لزاد واش نصيب؟ باش تدخل زيرو. زيرو ما كاش. دونك هنا با تشارج ما كاش. صافي دير في المنطقه هذه لو شون هذا راه دون اون بوزيسيون اكس où il n'y a pas de charge. D'accord? La charge, 0, coulomb par mètre cube, c'est 0, donc il n'y a pas de charge. Donc, l'onde, elle est plane ou là? Transversale, progressive, régressive? Plan régressif. Plan régressif. Voilà. E1 est une onde plane. وشنو هي l'équation du plan? زاد X égale à constant. X. X égale constant, c'est-à-dire vous fixez le temps. Fixez au zaman. ومن بعد تحوسوا على les positions pour lesquelles E1 est constant. Donc vous fixez. Donc عندك E, on fixe T et on cherche les positions X pour lesquelles le champ E1 est constant. صح؟ alors باش يكون يعني تي يولي كونستون تشوفوا واش لازم باش يبقى E1 كونستون. باش يبقى E1 كونستون لازم donc X égale constant. وهذه c'est l'équation تاع واش؟ équation d'un plan. Donc équation du plan d'onde. ولا du plan ولا عنده تسمية أخرى du plan équiphase. نقدروا نقولوا لو فرون دوند. Et le front d'onde, c'est le plan X équiphase. Donc عندك شغل لونت بلان هذيك شغل ايماجين عندك ورقه c'est un plan مستوي راهي تمشي في الاتجاه bon régressif. Donc je vais faire comme ça. Régressive. Donc je vais prendre un axe. هاوليك l'axe X. هذه لوند وراهي تمشي منا. هاو الفيكتور K ديالها. Dans l'autre sens. D'accord? وهذا البلان ce qu'on appelle le front d'onde. تاني. صح. Le plan équiphase معناتها في لحظة T égale constante. عندنا tous les points اللي جايين هنا عندهم مش يتغير Y و Z. mais X ديالهم est constant. Donc pour X constant, T constant, tous les points هذوما عندهم un champ qui est comment? Qui est constant. Il forme un plan. Donc alors نقولوا l'onde elle est plane. Maintenant l'onde هذه elle est régressive كي تكون plus يا جماعة. Ça veut dire alors عطوني الفيكتور K هنايا كيفاش نكتبوا K يساوي واش؟ moins K égale moins K EX. moins K fois le vecteur unité. Voilà. L'onde هذه elle est transversale ولا لا؟ Pourquoi? Oui, transverse. Parce que X perpendiculaire à Z. Voilà. Donc عندنا E1 عمودي على K. E1 عمودي E1 راه suivant EZ والK راه suivant EX متعامدين. Donc نقولوا onde transversale. صح. Maintenant نهضر على la polarisation. وش هي la polarisation تاع l'onde هذه؟ Rectiligne.
rectiligne علاش ريكتيلين. باسكو عندها اتجاه الفورم واحد ان دروات فوالا الفورم ان دروات باسكو عندها بولاريزاسيون ريكتيلين. نعم مادموزيل كيفاش نديرو هكاك وشنو هو اللي كيفاش نديرو هكاك عندك دي كيسيون سبيسيال فازي عاودي ما رسمتش او ان ما رسمتش او ان وراني راسم او ان كي تهضري على هذا هذا واش راني راسم البلان اللي يكون فيه او ان كونستون داكوغ ما رانيش راسم او ان او ان سي اون فونكسيون سواء نرسمها هي اون فونكسيون بالكوسينوس سواء نرسمها en fonction du temps سواء نرسمها en fonction de x داكوغ maintenant هنا واش راني راسم pour expliquer باش نفهمكم قال لو بلان هذايا لوند تاعي الي بلان tous les points اللي جايين هنايا عندهم le même champ électrique le plan ديالي c'est x égale constant elle se propage cette onde dans le sens des x décroissants régressive parce que فيها plus donc الكا ديالها جاي عكس x شوفي الاكس هنا هاوليك الكا داكوغ دركا دائما واش قصدك بدايما c'est-à-dire دائما يجي سويفون اكس هكذا بيان سور ويقدر يكون dans n'importe quelle direction ثاني يقدر يكون direction x y z ça dépend في ثلاثة كي تكون لوند ماشي بلان فوالا كي تكون لوند ماشي بلان وحبيتي تعرفي دركا اسكو كيفاش تعرفي لوند بلان ولا لا دركا كيما هادي عرفتي كيفاش تعرفي بلي سي اون لوند بلان شوفي la définition que j'ai utilisée on fixe le temps et on cherche les positions pour lesquelles le champ E1 est constant. Quand on a cherché لقينا باش E1 يكون constant لازم X يكون constant. المعادلة X égale constant c'est l'équation d'un plan. Donc لقينا une autre plan قلنا بلي une autre plan. لو كان ما لقاوش l'équation d'un plan هنايا ما نقولوش لوند الي بلان ما توليش بلان فوالا داكور باسكو ما راكيش فاهمه لا ديفينيسيون سي تو دوك من بعد نديروها تبعي هنايا عندنا polarisation rectiligne suivant quelle direction suivant EZ très bien donc je vais calculer le champ magnétique B1 كيفاش ندير ماشي نعرف وريناك شنو رسموها وشنو هو polarisation rectiligne rectiligne tu as ça bon عندنا le plan le plan هذايا donc عندنا par exemple un plan voilà par exemple je vais prendre le cas est suivant x donc je vais dire comme ça par exemple x هذا l'axe x اللي خارج لعندي donc عندنا x si je prends alors x y z يجي للفوق donc voilà y يجي هكذا z يجي للفوق هنا ما كسرت راسي درت كيما نقولوا ستادير كي نقول لكم ما تكسرتش راسي ماشي باش نقول لكم نتوما ثاني ما تكسروش راسكم ادو اكس عمودي للبلان تريال ديريكت
فوالا وتستعمل تريادر ديالك خيرت شو كيفاش خممت ديت اكس عمودي للبلان ولازم يكون تريادر ديالك ايكغيك زاد هاوليك زاد يجي للفوق كي دير اكس خارج ليك يدك الكف تاع يدك خارج ليك ولا الشاهد ديالك خارج ليك الشاهد ديالك كيدورو فير ايكغيك اكس دور اكس نحو ايكغيك كما نقولوا خارج ليك صباعك الشاهد خارج ليك من ليكرون دورو فير ايكغيك البوس وين يجي الفوق طالع هاليك تريادر ديالك تاعي سي بون صنعتو حيث ان اكس نديرو دائما عمودي على البلان البلان هذا شكون هو البلان اللي فيه او كونستون هذا هو البلان اللي راني راسمو فيه او كونستون صح تري بيان ماتونو الشون الكتريك كيفاش يجي الشون الكتريك يجي في الاتجاه او زد ça veut dire soit يجي الفوق سينوزويدالمون دونك ça veut dire واش يدير يبقى طالع هابط سويفون زد طالع هابط سيتادير يفي سا خاطر يكون زيرو يكون هكذا ماكسيموم ومن بعد يعاود يرجع يهبط للتحت فوالا عنده دي فالور ماكس دي فالور مينيمال نتوما الا قال لك رسم لي لي شون دوكا هنا حاجه واحده اخرى الا قال لك ارسم لي لي شون ben faut dessiner le vecteur ça veut dire هنا رسمت la polarisation ديالو attendez polarisation suivant EZ maintenant il a قال لك رسم لي le champ vous allez reproduire la même chose اللي راه خارج واش من فيكتور اللي راه خارج ليا تاع الايه تاع الكا ياك هو الكا هو اللي بيربونديكولار ياك هكذا فوالا تري بيان باردون بصح يجي غونترون ماشي على حساب اكس الا درت بالاص راه تشوف باش ما تجيناش الور الا درت اكس alors je vais faire comme ça je vais faire comme ça يتخلطولناش هنايا عندك التريادر تاعك يجي هكذا وي يقدر يكون تروازيام دوك عندك هنايا عندك اكس يكراك نورمال تحسبها علاش كيكونوا 3 كومبوزونت ما يقدرش يكون يونت بلان تقدر يونت بلان لا ديريكسيون كيلكونك في ليسباس سي بوسيبل ستادير البلان تاعك توريونتي يجي في ليسباس 3 ديمونسيون اوكي كاين اني لا تقدر تكون سيركولير تقدر تكون اليبتيك تقدر سا ديبون وي هاوليك راني داير اكس راني داير اكس هاوليك دركا ماتنون لو شون او الفيكتور كا عكس اكس ياك اون ريغريسيف اصاحبي والشون الكتريك كيفاش يجي سويفون زد كانوا ما كاش راني راسمهم دروك الشون بي نحسبو كيفاش نحسب بي ان نديرو كا فيكتوريال او 1 سور اوميغا ماكسويل فاراداي هكذا اونت بلان كذا الفيكتور كا ان هذا نكتبو هو موان كا او اكس كاين ولا ما كاش الاو 1 هاوليك هاليك العباره تاعو هالي
راه suivant x بصح régressif suivant x شوف régressif suivant x ها d'accord plus ماشي fois يقدر يكون لك هكذا plus k sur racine de 3 2x ولا sur 3 par exemple كاين un exercice راني دايرو k sur 3 2x plus 2y moins z هذا وشنو الإيتي هنا نعم لا بولاريزاسيون ما تشوفش الفيكتور كا يا جانوم تشوف الفيكتور او واش من اتجاه عنده راك فاهمني ما تشوفش لا ديريكسيون دو بروباغاسيون صح لا ديريكسيون دو لا ديريكسيون سي اصبر راني راح نجاوبك دونك الوغ باغ اكزومبل عندك ان شون او سي ا كوسينوس اوميغا تي موان فوالا je sais pas un vecteur unitaire U حيث لازم الفيكتور unitaire U هذا بون إلا تكون مونت بلان يكون عمودي على ك دير برودوي سكالير تصيبه زيرو نقدروا نحوسوا عليه صح شوف هنايا لا ديريكسيون ك كيف دايره ها ديريكت هاي سهله هذه 2 sur 3x. صحيح 2k sur 3 2k sur 3 moins k sur 3 رد بالك باسكو قلنا شوف مليح موان مع البلوس هادوما سي بروغريسيف هامليك الموان مع الموان هذا يولي ريغريسيف رد بالك سي سا كي فو با فير سي فو با se tromper de signe هنايا دونك سي lorsque c'est moins à plus, c'est progressif. Donc, tu dis à plus. Moins à moins, ça donne plus. Donc, c'est régressif. Donc, tu dis à moins. D'accord? Est-ce que فهمتوني؟ ياك كي تكون عندك اوميغا تي موان quelque chose موان كا اكس هذه ريغريسيف هذه بروغريسيف ياك دونك الكا كيفاش تديه بروغريسيف معناتها متزايد كي يكون موان تديه بالبلوس شوف كي يكون بالموان ديتو بالبلوس ولو كان جا بالبلوس كيفاه تديه فوالا هذا واش راني نقول هذا واش راني نقول انا هذا نفس البرانسيب عندك موان هذا مع دو هذا موان كا في دو كيفاه تديه في الكا بروغريسيف دوك كيفاه تديه نديوه بالبلوس تديه بالبلوس موان ثاني هنا بلوس بروغريسيف تديه بالبلوس موان مع الموان يولي بلوس البلوس سي وي سي جو سي كو سي بون مي je termine donc موان مع الموان donc يولي بلوس régressif donc تديه بالموان c'est bon est-ce que c'est bon pour tout le monde voilà très bien donc هنايا voilà هاوليك نعاودو نولو ليكزارسيس تاعنا ها حسبوا لي بي ال E1 هو هاوليك سي ا طحنا موان كاسرو اوميغا او فا او ايغريك فوالا هذايا سميوه E1 مثلا طويله بدون السهم سون لا فلاش هذيك تاع الفيكتور دونك يولي بي 1 هو موان كا او اكس موان كا او اكس على اوميغا باسكو كاين اوميغا في المقام فيكتوريال برودوي فيكتوريال يا جماعه انا نكتبو هكذا كاين اللي يكتبو هكذا داكوغ هادي لي نوتاسيون انجليز وهادو سي لي نوتاسيون utilisées par les francophones داكوغ لي فرونسي يستعملوا هادي
Les Anglais يستعملوا هذه les Britanniques. Donc alors عندنا A cosinus oméga t plus kx EZ. واش تولي لي؟ ماشي تولي بالبليس باسكو او اكس مع او زد EX فيكتوريال EZ. نعم. هنا او اكس مع او زد تولي موا او ايكغيك موا او فوالا مع مع الموا تولي فوالا او اكس مع او زد يمد لي موا او يكراك مع الموا تمشي دونك تولي لي ا على سي فوالا كوسينوس اوميغا تي بلس كا اكس. خاصنا نحي هذاك الزاد يديرونج فوالا او يكراك. دونك كيفاه يجي دونك كيفاش يجي الفيكتور بي 1 كي نرسمو رايح لاغوش. بولاريزي سويفون فوالا سويفون إيكغيك رايح لا دروات أو إيكغيك هكذا. ماشي عندي كيستيون. ريغريسيف نورمالمون لا. ريغريسيف في الكا بصح في الاتجاه تاع بي 1 راه سويفون إيكغيك. تبع. دوك هنايا شوف ميم كي دير بيدك لا ريغل دو لا مان دروات الشاهد تاعك ديرو على كا. كي دير برودوي فيكتوريال هذاك الكا فيكتوريال او الشاهد ديرو على كا. الشاهد ديرو على كا اتجاه كا تسمى داخل. طلعوا للفوق باش يجي على حساب او. لو بوس وين يجي؟ يجي على لا دروات. يجي على la droite. Voilà, c'est tout. C'est le B1. Quand vous faites produit vectoriel, vous utilisez la règle de la main droite. Le pouce, plutôt l'index, الشاهد ديرو لداخل على حساب ك. الشاهد ديرو على حساب ك. كي تدور vers le haut تما الشاهد هذاك تدورو نحو E1. دونك طلعوا الفوق E1 راه الفوق. دونك كي تطلعوا الفوق c'est-à-dire مع الأول vous mettez le pouce vers l'intérieur suivant K ومن بعد vous tournez vous faites tourner la main تاعك كي شغل تدور يدك تدورها تغلقها كما نقولوا كف تاع اليد تاعك تغلقه شغل تغلق tu fermes تطلعوا اصبعتك يطلعوا suivant E. Le pouce automatiquement يجي vers B1. Vous voyez à peu près. هذا هو. Donc j'ai calculé. Maintenant calculer le vecteur de pointing plus عندنا alors le vecteur de pointing عندنا ثاني la densité d'énergie. Alors واش تساوي هذا واش يساوي 1 demi epsilon 0 e carré plus 1 demi mu 0 h au carré. انت استعملت H l'excitation magnétique. باسكو انا نحفظ لاندكتونس والاندكتونس هو ندير لها كونستانت في البسط. معليش كيف ياك راك حافظ هكذا انت B égale mu 0 H. هذه هي. استعملت الآش هنايا. كي تعوض هذه تخرج لك ميو 0 اش او كاري هنايا. وي داكور. ومن بعد هنايا معليش كيف مي اتونسيون ما قالكش احسب اش هنا قال لك احسب بي. دونك الور هذه واش تولي لي ياك عندنا شوفوا مليح بي واش صبنا بي 1. كي تلاحظوا مليح شوفوا بي 1 بي 1 كيفاش لي من يشبه بي 1 للأو سما عنده علاقة بالأو نقدر نكتبوه هو كيفاش نكتبوه بدا هو او 1 على سي في او يغريك ايوا بي باش نبسط بور سامبليفي ابخي بون جو فير كوم سا ان فيت هنا رد بالك هذه طويلة وسنين دونك عندنا او 1 شو كيف نكتبو او 1 او 1 هو او 1 او زد بي 1 هو E1 على سي او زد وهذه قاعدة توجور كي تكون يونت بلان بروغريسيف بروغريسيف سينوزويدال لو شون مانيتيك هو الموديول يعني نعم
Y. Ah, EY, oui, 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 EY, comme ça. Donc, le champ magnétique, il compte toujours le champ électrique divisé par C. Donc, alors, vous remplacez ici, oméga E1 est égal à 1 demi. Pardon, epsilon 0 هذا داخل قوس ثانية. Voilà. Donc, تولي لي هنايا epsilon 0 E1 carré plus E1 carré sur mu 0 C2. Voilà, soit ياك. وها على بالكم باللي epsilon 0 mu 0 c'est 1 sur C carré. C carré fois mu 0 c'est 1 sur epsilon 0. كان ما كاش. En fait هنا عندي 1 sur mu 0 C carré. شتاه هذا صحيت يولي c'est-à-dire هذا c'est 1 sur mu 0 C2. شوفوا قولوا لي كي تلقاوها. epsilon 0 E au carré. كلش. صح كلش. عطيت لي الريزولتا فينال. ولا نكتبوها E1 carré sur mu 0 C carré. هذه لا دونسيتي دينيرجي. راهو كان عطي لي الحسابات هو جول على متر مكعب حقا نسيت لي زونيتي. الشون الكتريك l'unité تاعو فولت بار متر. الشون مانيتيك l'unité تاعو تسلا. وهذاك الجان اللي قال لي اش سي كوا l'unité دو اش. اذا عندكم فكره امبير بار متر. دكور هادو ينكاوين دي زابليكاسيون نيميريك ولا نحسبوهم صح. دوكا شوفوا مليح. قالنا فيكتور دو بوينتينغ. E vectoriel B divisé par K. Non, Divisé par mu 0. mu زيرو. زيرو. ماشي مية ما عادش ترد نشوف. وي اصبر تشوف هنا كنت وي معليش سام. اليزي. دوك احسبوا لي الفيكتور دو بوينتينغ. سي بون. Monsieur, هذيك الأس représente quoi? نعم هذاك لو اش représente quoi? يقولوا له l'excitation magnétique. Alors c'est excitation voilà l'excitation magnétique. H est égal à B هذيك. B est égal à mu 0 H ou H égal à B sur mu 0 صح. العام اللي فات في الكونكور طاح الآش هذا. Voilà. Alors c'est bon. سي بون سي. Voilà. Monsieur. Sur C mu 0 كان ما كاش. دونك تولي لك E1 carré sur mu 0 C. Voilà. EZ vectoriel EY. Donc moins. واش تلاحظوا vecteur de pointing ما هو اتجاهه؟ يتبع la propagation de l'onde. Exact, parce que l'onde elle est plane. Donc faut pas tout ça oublier tout ça, c'est parce que l'onde est plane. Donc هنايا R parallèle à K. صح؟ oui. واش راني داير؟ راك تهضر على هذه. واش راني داير؟ مازال هذيك مازال هذه بون دوك نبعثك اصبر. لا
روح روح روح. روح لاباج 162 في السطر الأخير تصيب او فيكتوريال بي على مو زيرو. هذا مكان سي بون صح. هذيك هي لا لوا يا با اون اوتر. Donc maintenant, parmi les conséquences d'un autre plan, regardez ici, bon, si je calcule oméga EM moyen, واش صبنا حنا صبنا اوميغا EM صبناه سي epsilon 0 E carré 1 carré اللي هو 1 sur mu 0 C2 A carré cosinus carré oméga T plus KX. Voilà, هذا E1 carré. أعطوني valeur moyenne تاعو وأعطوني la valeur moyenne du vecteur de pointing R. هاي 1 demi de 1 sur mu 0, c'est au carré, A au carré. demi 0 c'est carré en carré. c'est bon. Le vecteur de pointing, la valeur moyenne تاعو ما يجوش كيف لاحظ مليح. اوبسيرفي مليح. يجيب الموازيد. ماشي يجيك موا وعندنا سي 1 دومي بلاص سي او كاري. عندك سي ماشي سي كاري. سي فوالا تاك. ما تنساش لو فيكتور. شوف مليح كاين لا فالور موين تاع الفيكتور وكاين دي فوا لا فالور موين تاع الموديل. يا شيخ هذيك الاندومي مين جات يا اخي ما كاش كوسينوس في الفيكتور دو بوينتينغ ابارا. او كيفاش ما كاش كوسينوس؟ ما كاش ان كاري. ان كاري ان كاري فيه الدنيا كاع داخل فيه ا كاري كوسينوس كاري. بالنسبه للموديل تاع ماشي Bien sûr, c'est le module. C'est tout. Bien sûr que c'est le module. Bien sûr. وشوف واش راني كاتب هنا. اخزر مليح. شوف هذه. هذه وشنو؟ وهذه وشنو؟ بلوتو على سي. كي كنت كاتبها E1 على سي EY. شكون هذا؟ واش يمثل هذا؟ هذا c'est quoi? Qu'est-ce que ça représente? C'est qui? B. B1 اللي فيها voilà B1 A cosinus وهذا E1 وشنو E1 EZ c'est qui? E. C'est le champ électrique الأولاني اللي فيه A cosinus إلى آخره. Donc un vecteur de pointing جماعة valeur moyenne module du مسيو L'intensité, Ouais. là. في لا فالور موين ا او كاري مش موا او moins A au carré بارك الله فيك. هذه وي A au carré هذا يروح A au carré attendez صلحها A au carré. وهنايا واش تخرج لي؟ موديل بالبلوس. فوالا 2 0 سي 2 وتنحي لا الفيكتور باسكو ديت الموديل. شفتوا كيفاش نحسب 2 0 سي راني نشوف سي سي بون اسكو سي بون. وي Monsieur, كان هذيك تاع لا puissance هي لو فلو دو فيكتور دو بوينتينغ. Oui, bien sûr. Le flux du vecteur de pointing à travers une surface. شوف مليح هنايا. تلقى l'intensité هي la valeur moyenne تاع الموديل du vecteur de pointing. هنايا quelle est la relation بين هذه وهذه؟ Si vous faites ouais. عندك على اوميغا ام تصيبو سي. بصح لاحظ مليح شوف مليح ما تنساش الموان وما تنساش الفيكتور يخرج لك موان سي او اكس هنا
وكي تقسم هذا اللي يخرج سي تصيب الموديل وهذا تصيب هذا سي هذا هو la vitesse de groupe d'accord la vitesse de l'énergie donc regardez ici هذه en fait ça c'est la vitesse C هذا vitesse de l'énergie égale C فهمتوا la direction de propagation de l'énergie هنايا وشنو هي EX ولا moins EX Moi, X. voilà هذه كاع parce que l'onde elle est plane donc la vitesse de groupe هي C وهي la vitesse de phase ياك على بالنا باللي في الفيد C يساوي اوميغا على كا هذه شكون هذا التعريف تاع من تاع la vitesse de phase vitesse de phase اللي هي vitesse de l'onde de propagation de l'onde. Par contre, هذه c'est la vitesse de l'énergie. صبناها تاني C. مسيو Oui. وقتها نقولوا باللي الميليو ديسبيرسيف كي ما يكونوش متساويين. الفي جي والفي في وي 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 أو هنا عدة أسباب باش ما يكونوش متساويين. soit parce que عندك une fréquence de coupure soit parce que عندك un milieu ماشي infini. هذه on va les voir إن شاء الله. كيما في البلازما عندنا فريكونس دو بلازما هذيك هي اللي تخلي الميليو ديسبيرسيف وعندنا في لي guides d'onde c'est le fait que le guide d'onde milieu fini ماشي infini c'est-à-dire dans une certaine direction راه fini كيما نقولوا شتي رسمت مقبيلات هكذا وي وقلنا لوند راهي تروح دير هكذا وي ماشي في الاتجاه هذا يعني مثلا هذا الاتجاه نسميوه إيغراك الميليو راه فيني لون تبقى رايحه وجايه هكذا سويفون إيغراك تنتشر غير سويفون إكس على جال هاد السبه لوند ما تكونش بلان ولا فيتيس دو فاز ما تساويش لا فيتيس دو جروب صح اهم على ثاني دير في بالك بيكون باللي في البلازما شغل هنا عندك une fréquence de coupure spatiale وهنا عندك une fréquence de coupure oméga dans les fréquences temporelles c'est-à-dire هاي في plasma oméga supérieur à oméga p اوميغا بي implique propagation شوف وهذا اوميغا بي هو اللي يتسبب في انه الميليو تاعنا ديسبيرسيف le plasma est dispersif le guide d'onde est dispersif par contre le vide هنايا كي تكون عندك une onde plane dans le vide il y a pas de charge il y a pas de courant عندك le milieu n'est pas dispersif parce que alors la vitesse de phase est égale à la vitesse de groupe هذه هي تاع الانرجي وي ماشي وهذا واش تاكد لنا منه هنا شفتوا مثلا كاينه حاجه صبنا الفيكتور دو بوينتينغ في اتجاه تاع كا واش نقولوا الفيكتور دو بوينتينغ voilà voilà c'est lui qui va définir le transport la direction d'écoulement d'énergie R parallèle à K donc la direction de propagation ou là d'écoulement de l'énergie écoulement يعني وين l'énergie تروح في هذاك الاتجاه donc d'écoulement
monsieur هذا milieu dispersif ولا non dispersif Non dispersif. Voilà, donc milieu. toujours في الفيد يكون non dispersif Non, non, ça dépend de la nature de l'onde. Le milieu, c'est-à-dire, تبع مليح. دوك نفهمك جوستومون راني جاوبت عليه بصح دوك نعاودها لك بتعبير آخر باش تفهمني. كي نقولوا الفيد نهضروا على الوسط اللي تمشي فيه لوند. تسمى كي نهضروا على الوسط اللي تمشي فيه لوند. الوسط اللي هو اصلا ديسبيرسيف كيما البلازما راه ديسبيرسيف. الفيد il n'est pas dispersif mais لو كان تكونفيني الفيد هذاك سيتادير كيما هنا شوف مليح راك تشوف الكيدوند هذا هنا لو كان نحط لك الفيد لداخل بصح لو فات اللي نغلق يولي ميليو فيني يعود الوسط هذا اللي لداخل لو فيد فيني فوالا سي tu veux je vais le dire comme ça le vide fini est dispersif le vide infini n'est pas dispersif. D'accord? Le vide fini, على جال حطيت له هذا يولي dispersif. D'accord? J'ai guidé l'onde dans une direction. Donc من بين علامات اللي يقولوا باللي الميليو non dispersif هو que R يكون parallèle à K. Milieu non dispersif. صح؟ دوكا هذه لوند هذه ال E1 هذا نعاود نولي ليكزارسيس تاعي باش نشوفوه. Voilà. Voilà. Donc, on va proposer une deuxième onde de même amplitude, de même fréquence, de même polarisation qui se propage dans le vide mais dans une direction opposée. صح تبع مليح. تسمى هنايا راح نقول لك عندنا E1 ياك شفنا E1 هو A cosinus oméga t plus kx EZ. راح نضيفوا لهذه لوند لوند واحدة أخرى E2 تبعوا مليح. شو واش يقول لك على E2 de même amplitude. Polarisé suivant Z. Mais qui se propage dans le sens opposé. Voilà, عليك voilà. Dans l'autre sens. Donc, qui se propage dans l'autre sens. يعني qui se propage dans la direction opposée. كيفاش Voilà, E2. Voilà. Oméga T moins KX. صحيت. Voilà. C'est très bien. Bravo. Bravo. Voilà. Moins KX. EZ. صح suivant EZ. أيا. دروك هذا لو شون منين جا يكون بالك الشون E1 صرا له انعكاس ورجع في السونس اوبوزي ريفليكسيون توتال وكاع ورجع نورمال يا با بروبليم. دروك هما لا قالك كالكولي لو شون ريزولتون معناتها الجمع. استنى نكتبها لا فراز. Voilà, E1 plus E2. أيا وشنو هو لو شون ريزولتون أنا راه بكوسينوس. لو كان جاب ليكسبونونسيال يجينا سامبل مي معليش نقدروا نحسبوا. أيا نقدروا نخدموه بالاكسبونونسيال كيما نقدروا. دوك نوري لكم في زوج إذا حبيتوا يا با بروبليم. دوك عندنا نشوفوا مليح
عندنا هو A A moins B. cosinus oméga T plus KX plus cosinus oméga T moins KX. مسيو EZ. تبعوا مليح. دونك هذا A B A B moins plus. تسمى يولي كوس A كوس B moins sinus A sinus B هنا وهنا كوس A كوس B plus sinus A sinus B. شوفوا هذه تمد لي كوس A كوس B moins sinus A sinus B. وهذه تمد لي كوس A كوس B plus sinus A sinus B. كاينة يا جماعة سيدي واش تمد لي 2 cos A cos B. 2 cos A cos B اللي هي 2 cos KX cos oméga T صح suivant EZ سوا والA فوالا والA سوا ما نوع لوند هذه Stationnaire. stationnaire هذه c'est une onde stationnaire est-ce qu'elle est plane Oui. oui c'est une onde parce que كي تفيكسي لو طون وتحوس او وقتاش يكون كونستون واش لازم تصيب باللي لازم اكس يكون كونستون سي ليكواسيون دان بلون دونك onde plane stationnaire دونك نبين لكم بالاكسبونونسيال كيفاش تجي بالاكسبونونسيال لو كان نخدمها تخرج اكسبو جي اوميغا تاع عامل مشترك. فوالا تخرج اكسبونونسيال جي اوميغا تي عامل مشترك في الداخل يخرج لك اكسبونونسيال موان جي كا اكس زائد اكسبونونسيال جي كا اكس اللي هي كوسينوس 2 فوا كوسينوس كيما صبنا شوفوا مليح موان 2 جي كا اكس تخرج لك 2 ا كوسينوس كا اكس اكسبونونسيال جي باردون اكسبونونسيال J oméga T EZ vecteur EZ هنا vecteur EZ maintenant réel en notation réel يخرج ال E هو 2A cosinus KX الريال تاع هذا وشنو سي cosinus اوميغا تي صبناها كيما الاخرى ولا لا وي فهمتوا دركا باللي واش كنت نقول لكم من الديبي كومبلكس ولا ريال كيف برك انا نستعمل اللي تساعدني نقدر نروح من هذيك لهذيك با سوسي زيد السؤال اللي موراه الو وي اونض ماشي بلان راك مقلق نتايا اصبرتو دوك نكتب لك جو شيرش برك لا كيسيون اللي تجي لي دو سي سوبر calculer le champ électrique et magnétique de l'onde résultante une onde ماشي بلان par exemple هذه par exemple E A cosinus KX exponentielle J oméga T moins par exemple هنا نسميه alpha X moins bêta Y EZ مثلا هذه l'onde elle n'est pas plane d'accord si tu la définition il faut اسمعوا لازم تفهموا la définition moi je ne fais rien de plus j'ai une définition ونطبقها شغل عندي باس نفتح بيه كاع البيبان عندي une définition نطبقها c'est ça une définition elle ne va pas changer si on change les cas ça reste un principe un théorème une définition donc ça ne changera pas si elle change ça veut dire alors on va postuler si on trouve que c'est pas comme ça
on va postuler pour le prix Nobel. على بالك. Donc, هنايا تبع مليح. Je fixe le temps. من بعد, tu cherches quelles sont les positions de l'espace. كيما من قبل قال هنا par exemple je fixe le temps. باش E يكون constant, لازم X يكون constant. X égale constant, c'est l'équation d'un plan. تربح. دركا عندنا هنايا je fais la même chose, je fixe le temps. Je cherche quelles sont les positions de l'espace, les points de l'espace qui donnent un champ E constant. اللي يمدوا لي E constant. واش لازم؟ لازم A. لازم هذا وهذا يكونوا constant, c'est-à-dire cosinus alpha x multiplié par exponentielle moins j bêta y يكون constant. ها واش لازم لي. D'accord? Vous allez me dire donc x constant, y constant. Non, c'est faux. Parce que je vais prendre par exemple x égale à 3. C'est une constante. Y égale à 3. C'est une constante. Le produit, il me dit cosinus alpha fois 3 fois exponentielle moins j bêta fois 3, il me dit constant. Mais si je change x égale 5, y égale 5, هنا هذه لا فون صح هذه كونستانت هذه كونستانت مي لو برودوي هذا ما يساويش البرودوي كيما مع الاول دونك لو برودوي ما يوليش كونستان دونك انا لازم لي كوسينوس الفا اكس فوا اكسبونونسيال موان جي بيتا y il faudrait qu'il soit constant pour avoir un champ électrique هنا constant et cette équation ne représente pas l'équation d'un plan. Madame, elle ne représente pas l'équation d'un plan, donc je dis que cette onde n'est pas plane. Est-ce que vous comprenez? Très bien. Et c'est ça la définition. OK? Il n'y a pas d'autre. Voilà. Et, حاجة باينة. بتبدل X, يتبدل E. Mais tu as pour un plan, regarde, quand tu as X, هنا فهم مليح عندك X égale constant في البلان X égale constant عماكش معناتها كاع النقاط هالك دوك نزيد نرسم ورسم واحد آخر هذه لا ديريكسيون X وهذا البلان تاعي البلان هذا شكون؟ البلان هذايا عنده اكس كونستون شوف راني في اكس كونستون شغل الورقه خارجه برك انا راني راسمها مايله باش تبان لنا هذا الاتجاه اكس هذا لاكس ايكغيك وزاد يجي للفوق أي نقطة تنتمي للمستوي هذا وشنو فاش يجتمعوا عندهم إكس كونستون داكوغ قال في البلان إكس كونستون كامل لي شون هادوما E1 هنا ولا E1 هنا ولا E1 هنا ولا هنا في أي نقطة واش نصيبهم لي مام كونستون فاهم مثلا كي تبدل البلان قلت لي نبدل اكس بدل اكس على روحك ها بدل اكس جيب اكس واحد اخر مام في الاكس هذا الاخر لي بوين كاع اللي جايين في المام اكس اثنين واحد اخر هبا تسيبهم ثاني كونستون وهي ليكواسيون دان بلان سا فو دير لوند لي بلان بار كونتر هنايا شو واش صبت ايوا صبت équation ماشي تاع plan. D'accord? Donc, l'onde n'est pas plane. فهمتوني؟ وي دوكا انا نحوس على الشو ماغنيتيك من او هاوليك الاو وراه الاو تاعنا هذا الاو من هذا كيفاش نحسبوا بي
Oui. أكسوال فاراداي. Ouais, ça peut donner. Ça, ouais, non, ça dépend. Deux ondes machiplanes, mais qui se propagent dans quelle direction? Si c'est la même. Si c'est la. Ah, non, vas-y. Voilà. Ah, non. Tu vas obtenir une onde plane. Par contre, tu as deux ondes planes et se propagent dans la même direction. Ah, deux ondes planes qui se propagent dans quelle direction alors? Même à la benach, qu'est-ce que ça peut donner? Ça peut donner, par exemple, si tu prends deux ondes sphériques, si tu prends deux ondes sphériques, par exemple, c'est une onde sphérique, centre c'est-à-dire l'origine, si tu veux. Cette onde sphérique, je vais lui ajouter une onde sphérique qui se propage dans la même direction. D'accord? Qui se propage dans la même direction. Eh bien, si par exemple, je vais prendre Hagda, قال هذه onde sphérique راهي يدير هكذا وهذه onde sphérique ثاني راهي يدير هكذا. La somme de ces ondes sphériques, si je rajoute beaucoup d'ondes sphériques هنا, eh bien, je peux obtenir ce qu'on appelle une onde plane. La superposition d'ondes sphériques peut donner une onde plane. Donc, elle dit, bon, ma en deuxième année, hein, superposition. Voilà. Elle dit, ça existe, c'est utilisé, hein. Bon, alors كيفاش نحسبوا البي من الاو؟ K vectoriel E sur oméga. Je ne peux pas. Soit je fais, regarde, نشوف مليح. B égale K vectoriel E sur oméga, هنا ما تمشيش. Parce qu'elle n'est pas progressive. Parce qu'elle n'est pas progressive. لازم يكون الفيكتور K هنا. وين راه الفيكتور K؟ ما كاش فيكتور K. c'est-à-dire ما عندكش. égale moins dB sur dt. Voilà, rotationnel de E égale moins dB sur dt. كاين هذه. Soit vous faites comme ça, rotationnel de E, c'est moins dB sur dt. ولا كاينه حاجه واحده اخرى. شتو حنايا حسبنا كان عندنا E1 اللي هو A cosinus oméga t plus kx EZ. حسبنا منه B1. Monsieur, ما نقدرش نديرو superposition. فوالا عندنا B1 حسبناه. Exactement. لازم B1 plus B2. Alors لازم نحسبوا B2. Donc عندنا B1 هو A sur C cosinus oméga t plus kx EY صبنا. عندنا E2 هو A cosinus oméga t moins kx EZ. وعندنا B2 وشنو هو؟ واش يخرج لنا كي نديرو هنا تديروا فوالا B2 هو K2 فيكتوريال E2 على اوميغا ويخرج لنا واش يخرج لنا K E2 على C. X فوالا يخرج لك موان A sur C سينوس كوسينوس باردون كوسينوس في راسي سينوس تاع الريزولتا من بعد على بالكم كوسينوس اوميغا تي موان كا اكس او Y. خاصنا نكتبو خير نكتبو بيان.
Voilà. Est-ce que vous êtes d'accord? من E2 جبدنا B2. Maintenant B, soit واش ديروا؟ نحكموا العبارة تاع E. نديروا روتاسيونيل دو E égale moins dB sur dt. نحسبوا B. ولا تحسبوه بهذه الطريقة B يساوي B1 voilà plus B2 la somme la superposition تخرج لنا شوفوا في مقبلات كان عندنا الجمع كي جمعنا دوكا عندنا الطرح شوفوا واش يبان B1 plus B2 B1 plus B2 يخرج لنا A sur C cosinus oméga t plus kx moins cosinus oméga t moins kx. Normalement, il faut en fonction de sinus. Voilà, en fonction de sinus. وشنو؟ Y. Non, ما كاش دو جي هنايا. معليش فهمت لك تخلطت لك مع انت درت الكومبلكس. سي سا. دوك نشوفوا في الكومبلكس كيفاش نجيبها نعاود نجيبها كيما هذه شوف عندك هنا كي دير البي هادو سي دي بون سي جام با يوتيليزي لو مو استوس بالنسبه ليا ما كاش استوس تعرف المات ولا شغل لا ريغور ماتيماتيك وتستخدم تو ديفلوب دونك هنا ا سور سي هذا شوفوا هو كوسينوس ا زائد بي تاع مقبيل وهذا ا ناقص بي تاع دوكا دونك كيف تجينا؟ هذا تجينا كوس ا كوس بي ناقص سينوس ا سينوس بي هاي نكتبها لكم سي فولي خرج لنا كوس ا كوس بي موان سينوس ا سينوس بي وهذه تخرج لنا كوس ا كوس بي بلس سينوس ا سينوس بي شوفوا مليح راكم نتوما ديروا بالموان والسينوس فوالا تخرج لنا موان bon je vais l'écrire convenablement deux fois bien sûr ما تنساش باللي كاين ان 2 moins 2 a sur c sinus oméga t sinus bon نبداو ب kx كيما العاده تاع l'amplitude sinus kx sinus oméga t EZ. Vous voyez à peu près? فوالا هذا هو دوكا لو كان نخدم بالكومبلكس هيا يقول لي واحد نخدمو 2a sur c sinus oméga t moins k. صح اصبر ومن بعد كي نروح للريال لازم نصيبها كيما اختها هذه الا ما صبتهاش كيما هذه راني غلط اصبر قال الشيخ هذا واقيلا راه كان يهف اصبر ما يهف ما والو شوف مليح ا سور سي هذا زعما بالكومبلكس نخرج اكسبونونسيال جي اوميغا تي برا اكسبونونسيال جي كا اكس موان اكسبونونسيال موان جي كا اكس هذا هو 2 جي اللي قلت لي عليه نتايا سينوس كا اكس وشوف مليح فوالا بالبلوس بيان سور وكان بالموان رانا غالطين ما تخافش 2 جي ا سور سي سينوس كا اكس اكسبونونسيال جي اوميغا تي ما ننساش الاو زد ما ننساش الاو زد صح هاوي دركا فوالا دوك هاد ليكسبونونسيال فيه كوسينوس فوالا انت فوالا موان يعطيك الصحة خلاص راكم جاوبتوني هنايا هاد انت كي تدي لابارتي ريال دوك لابارتي ريال وين راهي ما تنساش عندك جي هنا دونك هاد جي كي تضربوه في الاكسبونونسيال لابارتي ريال تولي موان سينوس ما تنساش باللي هذا هو كوسينوس اوميغا تي زائد جي سينوس اوميغا تي دوك كي دير جي في الكوس راه يعود ايماجينير دونك جي في الجي سينوس اللي يولي ريال دونك ويولي بالموان دونك جي في الجي يولي بالموان دونك يولي لي هنايا عندي بي qui est égal à moins 2a sur c sinus kx sinus oméga t منين جا الموا هذا هو جي في هذا الجي
مع هذا هو موازن وهو اللي يعود ريال. فهمتوا كيفاش درت؟ نصيب لو ميم هاوليك كاش ريال كومبلكس راح نخرج في لو ميم. داكور ماشي عندي كاسيون. فازي يا وديع بوز تا كيسيون. ماشي كي عندنا ستاسيونال قلت لهم ما نقدروش نخدموا بهذيك العلاقات تاع وي باسكو ريغارد هذيك العلاقه جبدناها من روتاسيونال. وي كي تكون عندنا نوت بلان بروغريسيف غير كي تكون بلان بروغريسيف باسكو الفيكتور كا هنا. اسمح لي كاين ميكرو كو جو دوا كوبي. Monsieur suivant EY. suivant EY اصبر. وي سي فري suivant EY كاع لو فيكتور هنا. même الفوق عندهم EZ. EY ما ننساش الفيكتور EY وانا قلت EZ هو وي هنا ثاني EY. Le champ magnétique est polarisé suivant EY. يعطيك الصحة فكرتني. C'est le champ électrique qui est polarisé suivant EZ. EY c'est bon هذا ثاني. EY. Voilà, très bien. Donc هنا جماعة وديع باسكو الفيكتور كا هنايا هذا اسكو هذا هو الفيكتور كا ديالك. Regarde, tu as les deux. هذا منين جا الكا هذا؟ من لوند بروغريسيف و لوند ريغريسيف. هذا exponentiel JKX c'est un onde régressive ou exponentiel moins JKX c'est un onde progressive. Donc quand tu vas faire K vectoriel E, B égale K vectoriel E sur oméga, شكون تديهم في زوج ولا كيفاش؟ فهمتني؟ ما تقدرش هنا تخدمها هذاك ما تقدرش. لازم تقدر تخدمها افون ستادير هنا قال بور لوند بروغريسيف تخدمها وحدها بور لوند ريغريسيف تخدمها وحدها. واش صبنا كيما درنا دروك صبنا الريزولتا قال هكذا فوالا لا سوم. سي بون؟ وي ماشي سي بون. Je t'en prie. C'est bon جماعة. Je pense que c'est دينا راي 9 donc دينا 18h كلك هكذاك. إن شاء الله on va avancer إن شاء الله prochaine séance ونزيدو ندخلو في les ondes électromagnétiques نديرو les autres chapitres كاع إن شاء الله فوالا هذه هي. ويعطيكم الصحة. je vous remercie بارك الله فيكم. Voilà. Donc la vidéo a été sur YouTube, Inch'Allah.